بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله عظيم المنة وناصر الدين بأهل السنة، نحمده وفقنا إلى الهدى حمدا كثيرا ليس يحصى عددا. وبعد حمد الله إني أشهد أن لا إله مستحقا يعبد إلا الإله الواحد الفرد الصمد من جل عن زوج وكفء وولد. وأشهد أن محمدا عبدك ورسولك ختمت به النبيين وأعليت درجته في عليين. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه والتابعين. اللهم اجعلنا لهديه متبعين وانفعنا بمحبته أجمعين. أما بعد. موسين شارم به سيقوف يا رحمن نوكن استقامة وخدمة دين إسلام. موسين شارم به سيقوف يا رحمن نوكن استقامة وخدمة دين إسلام. الحمد لله تولى بكينا ثم الحمد لله قد بذاتنا نوفلت كرام محمد كينا يا الله تبوسي رحمة ابن كينا أهل سابساني ندولين كينا إفادري رادا دين بكينا لما دنيا خيرا كنغدين جبينا إفاباساتنا إرقادين إسلام نوكن استقامة وخدمة دين إسلام. دعائي دنجل كمنا كجل رحماني رحمة ساكي سالو بدا سيديني حقيدا نجار كينون ديني قفتان كينيا كنين رام بلدني إسلاما نشوم كينون شارني توحيدا فايمني شركين لالني أكا زنبي كينيا نرتين لالني مولاي رحماني إركون كينيا سمانو كن استقامة خدمة دين إسلام. جلكم نرقى قوتي سلامتا إسلاما سلامتا جنة في دار الكرامة. السلام عليكم ورحمة الرحمن فارون كربي دين في النير الماء نوفرتين بين دنقا دين إسلام. ثاني أمة محمد بلا تمتونما إرقما رحمتاتنا آخر الزمان نملي هرين تلف كرازاني ديما أسوتنا سنان جدير رحمن جاندي ساني جنان ملكي يقينما نوكن استقامة خدمة دين إسلام. لا إله إلا الله أواجي خالقا نما جدك نقبدي حقيقة قلبي رانو كفاجر كي نما عبدك نما كان قبو صدر خانو السكا نما فدف كني ربي نبانك كان نبي خسار ميقا دميميقا كنت بحقيقة أبا فدي فرجوما نوكن استقامة خدمة دين إسلام. أبولي وانك يا جرتنا على مرة ناقين رفع جراتو سنرا كانين جرينا سنبازي بيارا هتا شهادتيني كيسا ولا قرا كمان بفقان نجران نزولرا أمر دين إسلام رتي ولين جزاكته قملو خيري والججيرا نسيها ققاري تانسا وليرا أكربين برا أرغنوا عني مانو كن استقامة خدمة دين إسلام. ربين ديني حقي كانوا براسه إذا سكفروا كان جانوا باسه برقا قرآن الراكين وباسه نمني ربين كرا نبي زباسه كان كرا جلنا رانا جانوا باسه نم فارس ربيكو ألقبه أساسه قفتا دانو باسه درافركم نوكن استقامة خدمة دين إسلام. موسين شارم سيقوف يا رحمن نوكن استقامة خدمة دين إسلام. موسين شارم سيقوف يا رحمن نوكن استقامة خدمة دين إسلام. الحمد لله جن وامرنا إسلام مالوك نغناني غرر ديني جانو كنو كنجرا أمنو برسي فتين يما واندرا
kenneen loongesina kefake gaarra gooftaar shiisarratti ol ta'ee mataarra namni guyyaa keessaa shumee ijaaru warra tokkicha isaa qabnaasa qofa gabbarra mootii duraa booda awwala akhirarra ol ta'ee gararra maaltu takkeeffamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa rabbiin abbaa fedhe imaanii milkeessa abbaa fedhe dukkana ifatti fakkeessa gooftaa qalbiin keenya jiru harka kee keessa muqallibal quluub garagalchaa keessa maaltu harkatti qaba maalu harka isaa keessa yaa obboleessa islaamaa jirtu diinii keessa kan rabbiin taasise islaamaaf miseensa hamma imaaniidhaan deemnu duniyaa keessa du'aayin dagannoo halkan guyyaa keessa khayrees wal jabeessa dhuunfaa fi gamtoomaa nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa dubbii kana waanan kaasee yaabboleessa kunoo gariin dhiisee madiinii keessa asirraan ergaa koo har'aatti isin keessa bakka naguu deemu isinii mallatteessa kuukan qabati goona ofirraa buqqisa waan mana nu seeneen seenitti mul'isa qilleensi yaa'uudhaan nu keessaa bubbisa rakkoo harkaa wal qabnu gariitti mul'isa dhaga'u hundisa xiqqaa guddaan namaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa gufaanni akeekaa takka yoom gateesse tokkummaa islaamaa diiguuf jalateesse hamma amantiin tokko waame wal gurmeesse nu rabbiin tokko ijoolsuun jara macheesse mul'ataadhaan nama waa yaaduu fageesse yaabboolaa koo waan deemaa jiru dhageesse waan maqaa diiniitiin nurratti gaggeesse qur'aanni makluuqaa jibriiltu odeesse kana nuuf qopheesse aduwwiin islaamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa yaa allah nu seenana diinii fokkisiisu ummata kafareen tokko nu fakkeessu dhokkasu sunnatu jalli takkaan teessu milla rasuularraa hachi nu fageessuuf quraanni qawlee kee ta'u sobsiisuun osoo quraanni nu bakkayyuu todeessu kalaama isaa ta'uu ragaan dirree teessu qawli rabbanaalaa kan jibriil fakkeessuun ummataaf quraanaaf walirraa fageessuuf karaa nu balleessuuf daraatti nu waamaa nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa qawli rabbii ta'uu kana geejjibsiisuun amri isaa laaffisee akka namni dhiisuuf ummata diiniitti duje galchisiisuuf yaa nama haqiirraa muumina jallisu tariiqaa jallinaa biyyaa babal'isuuf kan quraana qawli rabbiitti barrisu kan ulamaa waa barsiisutti roorrisu kan muumina haqee dhaabbatu rakkisu rabbiin nama ofirratti yeroo hundan jallisu jara hasalbisu aduwwii islaamaa nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa yaa gurraan ifatiin dhaga'emaa dandeessu zulmii hojjetamu hundumaan nageessu sababna waaqiyaa ummataa bodeessu akka ummanaa qiidhaan cimee wal jabeessu mana diin islaamaa eenyuun balleessu ibliinsin siif jinni irratti wal geessu waanan jedhu kana namu akka dhageessu diiniin abbaa qaba wallaahi hin dandeessu keenya kee jabeessuun nurratti dirqamaa nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa mootiin shaaramne fi qofa yaa rahmaan nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa mootiin shaaramne fi qofa yaa rahmaan nu kenni istiqaamaa khidmaa diin islaamaa guyyumaa mul'ata mallattoon qiyaamaa baate lafaan baase daratti nu waama numatu daganaa khidmaa diin islaamaa fallata alaynaa fi duniyaa karaama kan diinirraa eegantu fakkaatee nu waama ambaan gargaarame nuuf ta'e imaama yaa allah yaa rahmaan nu baase salaamaa nu kenni istiqaamaa
خدمة دين إسلاما وانجري بربادي يوم قلبي للالو داندي جربا سراكنو كجلو أكربيني مكبري وكجلو أكبر قد داتاني ولا هليلو أكديني نفي قصا والمدالو أكوبلان ديني يمتو وللالو وللرافقاني يا والولالو كنافو تهابو يو قلبي لالو سينا جرى لالو دوري سيامانو كني سيقاما خدمة دين إسلاما سينا فرقا كنا أغرس تاقيني غرغار سرابي جن برباد رانتيني تاريخ نبا فيدو كجون دنديني حالا سوچي جرابايي جلا ديمني بكا جريدا كمبينا غانتيني بلا مال تقا خيري لفنكيني دبي فنرقيني جرابر فمانو كني سيقاما خدمة دين إسلاما علماء غافني سينا راسدقيني انتاري قالوا قهينو سيسنينكيني دين سجرا كيسا يقرانو تيني أكاو من إساما تكو تينتيني أكاو لموتر نمني وانا كيني يعني جرا كديني قلمنكيني وان قران دقيني أقر ظاهر ما نوكن السقاما خدمة دين إسلاما جرى علماء إسلاما ميقاتم لماسي مدرسة إسلاما ميقاتم فجاسي يا كان طريقة باطلا نتباسي جراف دواسا لربي بيا باسي ديني نبي محمد تيمور مباسي فلسفة دنگري أمتا دماسي أمتا إسلاما يا دانا دباسي حقيف فجاسي لبامسي سوفرتي مانو كن استقاما خدمة دين إسلاما الرولي قيا كسلوب دلسي جردان دي درا فيدوب كرور فتي كران جردين سانتل بچو فلته مقاسو في يماتي نخمو غافتي غاتنا كيدان ديرو قبفتي اندي ربي فجاسو كسان ديفتي تفتاف مغافتي مقاسو في يمانو كن سيقاما خدمة دين إسلاما بيكتو سقافة داسو في يوتا جيشو ايونا كدان جرنا ما بغنشو خيرين جراسنا دركما دوبچون صوفيان بينو إسلام جالچو عبادة الروحي وفي قد فجو كانني الدنيا كبدرا فقاتو أنت كان نجيني نما جبان ججو وفي قاتو نمني جرتي مفجو ذكري دام بكم ومانا سيقاتو كان الدان هو بچون نراتي دركما نو كان سيقاما خدمة دين إسلاما موزين إنشارمني سيقو فيا رحمن نو كان سيقاما خدمة دين إسلاما موزين إنشارمني سيقو فيا رحمن نو كان سيقاما خدمة دين إسلاما فرقان فتنة سوفي يوم مقافجون أجندا تاني قرموتا تفجوف جرسو بيا متيرو ما فكاچوف أساسو بيا تي شرين قدچوف جرانو فامني سنجلالو كچو كايو سنو خلاچين گگبچوف إرغان كم وراتي كيسا فجا بچوف دين سجرا مكا كنام بري بچوف وانجري كتابم بريسن لالچوف رغان كان جچوس واني نرگني مانو كن استقاما خدمة دين إسلاما كان رغان كبا وانا جچسيسو صوفيا تولبو وانين وغرسيسو وان كتاب لجرال برفمتيسو علماء صوفيا جروا برسيسو فقها غرغدا دران كجبسو برو جرا كسچدو كبرسيسو كان ولي بيسون نورتي دركما نو كن سيغاما خدمة دين إسلاما كان ربي ونينو بجو كمنو نتمان إسلاما مقابران كمنو لالچتي دي قرتي ولي قالو دمنو سينا مؤمن توتا دريها ملنو كلان ترجرا كنو كفا كمنو
nuti sobbolummaa keenya dhabuun qabnu kan bor rabbiin biratti itti gaafatamnu tokkummaa islaamaa kanaa jajannamnu maqaa adda addaatiin lammaffaa waamamnu muslima kan rabbii moggaatatu qabnu waan rabbiif rasuullee waamanii na waamnu maslahaa diiniidhaaf qabu akka baanu tokkummaa waajibaa kan eeggachuu qabnu kan bor gaafatamnu gaafii guyyaa qiyaamaa nu kennisti qaamaa khidmaa diin islaamaa firqaa nu facaasuuf nuti marsifasee akka dhugaa qabaa hafuulaa bana argate nuti tokkichummaa islaamaa dagatee jarri diin balleessuudhaaf ol qabate jaalala ergamaa rabbii haguuggate eebootoo hidhatti waraanu qarfate kitaaba falsafaa nutti barreeffate deeggarsaa ergate garee faallaa islaamaa nu kennise qaamaa khidmaa diin islaamaa jaalala rasuulaa jechuu haguuggatanii achi keessaan qotee dhabamtee sobdiini karoora sadeera ammaaf dhoyfatanii firqaa sana wanni sinnuu gaafatanii meedhuu fidaa jedha kitaaban keessanii isan jijjiiramiin maxxansa duraani mee gaffaa jijjiiraa jira yaa ikwaani barreeffama duraa booda yoo gartanii hubachuuf teessanii raajii meeqaatamaa nu kenniste qaamaa khidmaa diin islaamaa alhamdulillahi jenna rabbii keenya diinii madiina dura seene biyya keenya nuti ilmaan najaashiiti tola rabbii keenya nu gaafas jaallanne ergamaa rabbii keenya jaalala ergamaa har'a maal dhageenya barsiisaa irraa gahan ulamoonni keenya rabbiin amaanaa jara bira keenyaan fakkii ummataan keenyaan hojiirra oolfamaa nu kenniste qaamaa khidmaa diin islaamaa رسول جل جوال الدين قومو نما قولي ربي نبينا ججمو نما سنة ثاني قبتر رديمو دين ربنا لا برد تقمو كان زينا مؤمنا برد تقمو نما وجه خير برد مزومو حقنا بالا بيكو باتا يزومو دين برقابة يا الدنيا رديمو مؤمن تو تاجرو حقيني يومو akkasuma yoomu dabarfataa deemaa nu kenniste qaamaa khidmaa diin islaamaa namni isaan jaallate isaan faana deemaa garuu dubbiin fallaadha yaa ummata islaamaa jaalala himachaa diiniin sallamama waan guddaa dhoysanii xiqqootu himama kufrina googame bidahaan faarfamaa waan kitaabni jaraa jedhu raajidumaa akkam jedheen hima ittaakee kan deemaa nu kenniste qaamaa khidmaa diin islaamaa ammas waa mudanne kan isin himu raajee meeqa wanni hajjee asimamu keessa keessaan tuqaa qalbeeffadhaanamu jecha jara qofa kan isin himu rabbiin jara beeratti ol ta'een jedhamu duraa duuba fagoo dhiyootiin beekamu kan arga ol qabee waa kadhatu namu utuu quraanni nu bakka meeqattimu ol tahaadha inni waatiif eeffamu ragaan quraana jaalu maaltu jiraa himu hakiimuun aliimu inni ol taadhumaa nu kenniste qaamaa khidmaa diin islaamaa قولي ربنا لا إله إلا أغرى قلت يجرى قرانا فديسرا دبت ميجرى إزام برترى قلت هذا إني بك ساملرا واني نتزن ومر قرآن الرا أقسم قولي هرقما ربي را كان أرقادقها ددبو قرارا يا ربي نميسي من رسول الله أتينو ترجمي إيمان قرارا أكادم نقرا حقي فكي قارا أتينو قرقارام مالو لقبا مالو كنسي قاما خدمة دين إسلاما
an kitaaba jaraa hundaan argaa qaba dubbiin jaraa kulliin aqliirraa gareeba waan achirra jiru himuun nama dhiba arrabatti ulfaataa afaan nama qaba silaan himuu gariin dhagaamuu qaba jaratu barreesse nu kaayee kitaabaan wama ajaa'iba ittagee kan deemaa nu kennisti qaama khidmaa diin islaamaa rabbi waan hojjechuu hin dandeenye qaba kitaaba keessatti kana faa kataba sharhii xahwii kan jedhamu kana qaba dirqamee dammalee himuun nama dhiba jecha jaraa jechuun na doorkee adaba kana namni argee lamuu sabree dhaba fasubhaanallahi sabri rabbi jaba dubbi jara kanaaf ani gaafeen qaba rabbi isa keenya moo rabbiin biraa qabanne keenya rabbiin jabaadha danda'aadha hundumaa nu kennisi qaama khidmaa diin islaamaa afaan nama qaba hunda himuun ta'u jedhaan rabbi waa hunda hojjechuun danda'u inna lillahi wa inna ilayhi raaji'uun dubbiina madamaasu falsafaa lakkaa'u jarri dubbateedhaaf animuun naan ta'u aqliin nama didaa waan jarri haasahu akka namni irrinaa faaliqarra kaa'u akka ilmi namaa dhagahee dhamahu kana maalaa ta'u dhiisuun bareeduma nu kennisi qaama khidmaa diin islaamaa mootiin ishaaramne سيقوفا يا رحمن وكان استقامة خدمة دين إسلام موتين شرم له سيقوفا يا رحمن وكان استقامة خدمة دين إسلام إن الله على كل شيء قدير وطور بالقرآن عن دبته قولي ربنا لا يتوججير نمنتي جلته ستندرير kana karaan jarriittinu amaajiru namni maani nagee qalbii isaarra jiru maalillee jijjiiru qabateetti dhumaanu kennisi qaama khidmaa diin islaamaa kottaa firqaa kanaaf gaafii wayhaa keenyu laa ikraaha fiddiin jechuu yoo dhageenyu amantii namaatii waa jechuun dandeenyu akka wal barannee wal kabajnee teenyu nutti madda amantii keessa makaaneenyu akka walii barree daangaa walii geenyu garuu diiniin keenya tuqamuu hin dandeenyu kana gaafiin keenya firqaa sanaan geenyu wanna addunyaa teenyuuf sababni diinumaa nu kennisi qaama khidmaa diin islaamaa wanni barruun jaraati as facaasu fatwaan jaraa jaalaa waan dharatamsaasu waan millaa islaamaa keessa nama baasu waan rasuula raama jedhan halaaleessu waan isaan halaala jedhan haraamessu gurraanu dhageenya waan nama laaleessu diiniin rabbiin qaba jarra kiifaalleessu kan wallaalumaaf seene rabbiin asirreessu jara beekaa seene rabbiin haballeessu nurra hafageessu aduwwee islaamaa nu kennisi qaama khidmaa diin islaamaa dubbii kana qalbiin kaffageessa laala hakkiitiin ajaje gooftaa rabbalaalaan har'a wanni nutti dubbatamu faalla halaala rama'e haraamni halaala ijuma duriitiin jarrumma talaala ummanni waa baree jira irra jaalaan gaafatu malee waan hojjetu wallaalaan tola rabbalaala nuuf toleerani imaanu kennisi qaama khidmaa diin islaamaa yaa ikhwaanii fillaahi yoona dhageessanii waan allafaa fuudhee dubbadde seetanii kitaaba irri barreessan argitanii amma romsaa jiru keessaa jijjiiranii laakiin argaa qabnaa kan tun qopheessanii dhiisuutti na deemnaan siiniin ga'e'anii waan himamne jaalaa osoo agarsanii garee fatwaa jirraa ni ajaa'ibdanii garuu dhageessanii argees gariin namaa nu kennisi qaama khidmaa diin islaamaa
نافرق وامس نمني دبين ديبو كتاب جراتي وانجر كتبو وان إسلام كيساتي نما ديبو يرون كان جدو واني نما جبو أكا ربي وهم درتوب سقبو أنهم دادو بجو تيرون نافين كبو غري نما كينيا جالان أرغون نبو كيسا وانو ديبون تتوقع دمانو كنسي كاما خدمة دين إسلاما دقها وانجري كتبته كبو أكامو من نبي ربي سردبو أكنمني وجه خير الرف كبو وربي نمالي فلا ساكتبو آخرات ربي المؤمن توتعذبون نمال قبروتان هند بدان قبون جدني كتابا برسني كبو قرسني كبو يا أمة إسلام نكن استقامة خدمة دين إسلام كن كتاب جرها كست ملتا اتجد به وامك دبتا ربي نزبون سام لهم بيوتا أكسما صديقو تابشو أدوتا قبجوتو ملا كل صالحوتا هذا باتقوتا قبروتا ساوندو مانو كن استقاما خدمة دين إسلاما مكا من قبرتي ربي سا أبدتا نمسا قبري هند مؤمن توتا بدي ملزبها كبير جتا جدني كتابا كايا أمتا مكا كتابي جاكا بدون الكتا دليل القويم كان جرم الدبتا ربي قبروا الرافاقيتو فمتا كان فهم اللتا ما جيت يا جمال كان استقاما خدمة دين إسلاما دبي كان أرقي باينا جبه ودون أمري كرا ترى كان كبه سلاحي تمني وانجري كتبه ربي لقام بيوتا سأزبه يوني صديقو تاب صالحو تقبه eenyu namni hireen jannataa dhaqqabe jechuu yoo gaafataa waan jarri katabe jarri oondee bidhabe kunoo siyaatan imaanuu kenne istiqaamaa khidmaa diin islaamaa mootiin hin shaaramne si qofa yaa rahmaanu kenne istiqaamaa khidmaa diin islaamaa mootiin hin shaaramne سيقوف يا رحمن كن استقامة خدمة دين إسلاما دقها أمة نبي وامتا قبجهم لا يوجد مؤمن توتان إن يوجدني نممت جنتا يعني جرى كلهم فلا دبتا كفار مشركا جرى جنتا مجرموتا ملكا جنتا مال بيكا مجدا جرت ورقتا يا داء أمتك أدام باساهمانو كن استقامة خدمة دين إسلاما ونيرقا كنا نمو بسيسو أول رب ما نما شكسيسو كن دين الرقران ممرتيسو عباد ربي سا كان نكديسو صداها ربي قلبي نما ربكسو دبي شبهاتي حقي جبسيسو يو همري ساقوت ربنا منديسو تاسو من تأبان مجيسيسو انجري أكان من حبات الراديسو حقي جبسيسو أكا الصحاب مانو كن سكاما خدمة دين إسلاما قفتان كينيا قهرين الرحمن الرحيم كينيا قفت رحمن نساك جيلمو ليس بظلام قبر تنساكمو نم رزاقوته والله مدمو أنبيوني ربي مالي فازبمو نمني ربي فرسول سافججمو ربي قبر تنسامي دمو ناجمو انتكن ظلممو خجي مدالمانو كن استقاما خدمة دين إسلاما موتني شهرمني سيقوف يا رحمن كن استقامة خدمة دين إسلاما موتني شهرمني سيقوف يا رحمن كن استقامة خدمة دين إسلاما حكام المخلوق نتكل ميدمو رسولو تركته جراكي توامو
نمك جبسي بيرقما سامرمو كان كافرة يا دنيا الرادمو مشركا بجلان جنة بدافمو جنة نتبامك حقا جرهمو قولي ربي بنبي حلال نتنمو غافلنا نوفمو غافلنا علماء نوكل استقامة خدمة دين إسلام دقي سيا جماع هندن تكسني سميتكم عدي قديني فكسني جريت الجرقة بياد فكسني دلو تدراتي بكانقل مسني ilmaana fi qabu keenya fakkeessanii afaan islaamaatiin nuti qopheessanii numa dhageessanii farra diin islaamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa dubbitu wal dabre har'a faallaa namni diinii diiguu diinii tabbatee kaayyoo karoorfatee fottokee as bahee amma yeroo argatee nu keessa bobba'e dubbin kun akka waan biyya keessaa ka'e sinitiin fakkaatiin bahar gamaa ka'e ijatu asitti biqilee faca'e maqaa keenya ta'e mataan bahar gamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa yaanni koyoo dikoo siniif galatee akkanaa fahamta waan ani muba'e sanyiin jaraa sitti biqilee ol ka'e akkan orman jennee nu keessaan ol bahee kaanima magarii sheeyisiifatu haa tahe rabbuma diin kana nuuf tisiyaarraan gahee silaa dur dhaabamaa tukka jaraa ta'e jarri qawmi tokko hasisa ittisaa'ee gufuu diin islaamaa dura fidee kaa'e baatila lakkaa'e xara ummataaf himaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa mootiin ishaaramne esi qofa yaa rahmaan nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa mootiin ishaaramne esi qofa yaa rahmaan nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa hakamale makhluqni tokkolle miidhamu rusuloota ergate jarakeetti waamu nama kijibsi ergamaa isaa mormu kan kaafira ta'e addunyaa irraa deemu mushrikaaf jallaan jannatan badhaafamu jennanni taphaa miti akka jarri himu qawlii rabbiif nabii halaal natunamu gaafannaan nuuf himu gaafadhaa ulamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa dhageessan yaa jamaa hundumti keessanii summii tokkummaati gudiinii fakkeessanii jarri dur jalqabee yaada fageessanii dhaloota duraatiif kaan galmeessanii ilmaan asii qabuu keenya fakkeessanii afaan islaamaatiin nuti qopheessanii numa dhageessanii farra diin islaamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa dubbitu wal dabre har'a faallaa ta'e namni diinii diiguu diinii tabbatee kaayyoo karoorfatee fottokee as bahee amma yeroo argatee nu keessa bobba'e dubbiin kun akka waan biyya keessaa ka'e sinitiin fakkaatiin bahar gamaa ka'e ijatu asitti biqilee faca'e maqaa keenya ta'e mataan bahar gamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa yaanni koyoo dikoo siniif galatee akkanaa fahamta waan ani muba'e sanyiin jaraa asitti biqilee ol ka'e akkan orman jennee nu keessaan ol bahee kaanima magarii sheeyisiifatu haa tahe rabbuma diin kana nuuf tisiyaarraan gahee silaa dur dhaabamaa tukka jaraa ta'e jarri qawmi tokko hasisa ittisaa'ee gufuu diin islaamaa dura fidee kaa'e baatila lakkaa'e xara ummataaf himaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa nu shirri yahuda fagootti barbaanna madda rakkoo hundaa seenaadhaan karaana ummata bifaani saddaan ta'an seenaa qaama keenya seene bikti nu fakkaannaan rabbiin qofa beeka wajjin jiraanna isa kufa qaba isatti waywaanna
inni nu qowwaanan maatu dadhabamaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa achi dhufe roorroo nama argaa wal qabnu maddara koodine hunda yoo qorannu jaratu nutti ergee kana shakkii hin qabnu jarri baral dheeraa deeman quban qabnu hunda beekuu bannu hunda qubannamnu kanaaf yaa ummataa wanni waliif dhaamnu akka tokko taanu jireenya gamtoomaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa bakka bu'oota jara wanna nu barsiisu shumii qawlee rabbiif nabii dhabamsiisu gargaarsaan baatiin nama dirqamsiisu dirqamni diinirraa naman gufachiisu qalbiin nagaan haqqee qabnaan gadinneessu hanga duniyaarra deemee qabriitiisu diini nabi muhammad horiif jechandeessu haqqee gadinneessu mu'minni durumaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa موتين شارمني سيقو فيا رحمن كن استقامة خدمة دين إسلام موتين شارمني سيقو فيا رحمن كن استقامة خدمة دين إسلام أكتو نبون جرت ملتا أدود قاته قلبي نمبرتا لقا قراجا نقليت فلتا حكيم بالقرآن حديث فدتا ifaan dhaamne qaba garayyuu mul'ata namni barsiisuuf yaqiina tirkata kun akka haakimii ol galcheetu fada dubbeen karaa makuu kanarraa hubata dizeette mul'ata faallaa diinii deemaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa dhugaaf darasa'u addaanuu mul'ata namni diinii beeku baruuf yoom rakkata قولي ربي بنبي كيسان قلفتا قالت ربي جامودي برحمتا علماء نوكل بيبتو تمولتا كان كبر زيسو ججبا أمتا جرت وانوغا أمتا دبتا نماكي دبتو ربي تجالتا كوني سوا مولتا رقام على جمان وكن استقاما خدمة دين إسلاما seenaan dursee waan baay'ee nu barsiisu cinqiin toohidatti naman ka barsiisu roorroon daandii dara naman kabachiisu wanni seenaan firaa'unaa nu yaadachiisu jara didee tokkichummaa rabbii dhiisu osoo ibiddaan gubee fitee fichisiisu umuumina kennisu qabateetti dhumaa nu kenne istiqaamaa khidmaa diin islaamaa गोफ्तान के जबे कामले गोल जलेलो नी अर्गा उम्मता दीनी हके फालो फिर का कुरान सादा बमसी सोयालो दुकुमा नमनुबे सुके न्यलालो रब्बिन का नाम मले चले से नुलालो नी अर्गा उम्मता शरीफ नु दलालो या इलाही कहते हमने हम न चालो बातें ले नुंडालो सिकामना या रहमानो कहने सिकामा खिदमा दीन इस्लामा हुंडानु मार्गा गुफ्तारा बलालान खोजे मनमा बेका तुमलाला जल्लाला जल्लिसानु तिबासु हेला दांडी नबी रब्बी तिगिरा कजेला खरान नबी नुगाम फल्लिगिम लेला दुनिया का बाबदू गनमाव गलगला बोरोंगा सेननी बहुड़ा बलबलान गुयांगना जचा शरीनु दलदला नमो सिर्रागला वलगए न चुमानु कन्न इस्तिकामा खिदमा दीन इस्लामा वांदरा रुबचुम बाये जरा ब्लाबा नामने जरा बिराती जिब्बमुंगफा उलमा गुरगुद्दा जरा उर्जेलफा नमा कबे सुन्ना नबील मुस्तफा जरा रब्बी फाइमत होती अंगफा जरा हारून शेखरा नबील मुस्तफा अक्का शेखुल इस्लाम इब्न तैमिया जिंगिल जहादीसा सहीहाफ दहीफा उलमोता हरदे कनाफ तानीफा किजी बर्रगाए मका जराफा उलमा सलफा हुंडतु बलफमानु कन्न इस्तिकामा खिदमा दीन इस्लामा इब्न तैमिया कना उलमा दुफासे फिरका जबना कना तरीकन तारसे
كم كثير فاتوا دبته والكاسي ولما ربين المنما بداسي إمام الذابين فان أرضيتي فكيسي دجي سنة النبي أركتيرتيسي كان علمي فوجين براتي والقيسي بحري بيكم ساتي جرياتي فكيسي خيري لني كتب يرلين قيسي مجلد ربسدي والبريسي وانسنان أوديسي بوها ميقا تمانو كنسي قاما خدمة دين إسلاما موتيني شارمني سيكو فيا رحمن كنسي قاما خدمة دين إسلاما موتيني شارمني سيكو فيا رحمن كنسي قاما خدمة دين إسلاما دبي كنا وانا نتفقسو نما ابن تيمية رتوا أوديسو وان في دبته كجبس برسو أكنا مباري إلى الميدان برسو أوه جبت تبقى رجيسو جنقرسو وبيبقى في جبا ملواتيسو بالله شيبتا دامسو كسفوسو إني سيني دامسو نكوكو باتي دمانو كنسي قاما خدمة دين إسلاما تكاسوا في دم بحرين بورو علماء تربي نمنا ما الرقاو جرى درا خير مكان جراكو دليل علما إسلاما تفتون خيري جرى دلول فندتو لكاو قال شيخ الإسلام رقان مكاو كنفون دندهو كساهل الإسلام نكن استقامة خدمة دين إسلاما علماء نجري وانهم ترقاو وقان جرى تري الدنيا رتاون دوتي جرى وقاد بترقاوس بوها خيري جرى نمني لفنكاو سينا جري كيسا دبريون نقاو قومي دين إسلاما وان تاريخ ناسو بوهان جرى ينودن ده لكاو ربي جنة ساكن سجراكاو جرى فولتو مقام فهر فمانو كن استقامة خدمة دين إسلاما واللي فرقا فتنة علماء تقافي تاريخ مكا جرى قد جوفا ترسي جرى تبيكن ثان إسلام والكاسي شيخ الإسلام جشوى الدنيا مقاسي سينا قاري كبوب بيكتن اندفارسي خيري جرجتي دلو تفدبرسي أمتا بيكم سان الدنيا دقاقسي ربي تو الكاسي إسان تكيف مالو كن استقامة خدمة دين إسلاما موتيني شارمني سيقوفا يا رحمن نوكن استقامة خدمة دين إسلاما موتيني شارمني سيقوفا يا رحمن نوكن استقامة خدمة دين إسلاما ودو إسلامات علماء تجبا ويرتو بكم ساتي كان هفجر ديبا جراجر ديني دي قفكرا دبا يا نما بيكتو تا إسلاما ججبا يا كان علماء تواجد تواربان كون علماء ناته بيكي سمي قبا نمن علماء تكيه خالقا واللبا نمني ربي واللبي أبجي مالي قبا مؤمن تو تزارتي ربي نما دبا آدم نسا جبا أنا لانسي دامانو كن استقامة خدمة دين إسلاما بكنا مامتي رب ما تفارسي كنور لولندي مكا جرا كاسي جرا خدمة إسلاما تمريو في دبسي جرا كيف درا أمتا بيانسي خيري جرا نمولي في دبرسي قدا جاهلية حلمي هدان ججسي جرى الدنيا تلشه قرآن دريرسي قولي خالقاتي والجلايريرسي سنة نبيتيسي ديما فول رحمن كن استقامة خدمة دين إسلاما duraan ergaa biraati galiin katabee dubbii kana dhufee karaarraa na qabee waan irra mudannee isinitti lallabee ulamaan tuqamuus garaan na dadhabee jara tokkichummaa rabbii irratti of qabee kanneen diineef jecha mushrikni azzabee jara lubbuuf qabeenya rabbiif jecha dhabee
جرى بلما دانرغا والكبه جرى كتابه مكا ربي والكبه أكيدا قدابه هيتي ورغما نوغن سيغاما خدمة دين إسلاما وسندي بيا مسغرا بيا كيسا أكوما متارا واتتوكي كيسا علماء نرانو في دكون إسا ركينا علماء كم نمواس كيسا قلبنا قبلو يا جماعة بوليسا علماء ججبا كم نبي كيسا إجانا مخالقا تمانتنا كيسا دمكم بيسا دوبيني سابدي مانو كني سيقاما خدمة دين إسلاما كم نولما مخجلتي برسيسو جرجان دي حقه هم تاقرسيسو ربي جب قبي قناني قديسو نمولما توك ربي سنديسو نمني سودا ربي كمني نامان جيسو وطول كينيا سنة دي ديرسو قولي ربي بنبي ثم تهريرسو علماء جرنو في لبجسيسون سلفو تسلاما نورة ربسيسون نتيجة مجيسو مهاجوي علماء نوغن استقاما وخدمة دين إسلاما علماء بكما كم نبي يكسا قولي ربي بنبي قرآن حديثة كم بنادون جنرو بغنا كيسا بكلتو تإسلاما حقيقة بچيسا صحابه برتي والله لا برسيسا تراب دقادا نمتا قرسيسا كل سين الراد مونو كيسا علماء فمتا وللرافا كيسا كانت وصدما يا نما نقيسا بكرا مليسا انتولا جيرون نما نوكن استقاما خدمة دين إسلاما أندو بدين فتوي في النابدا كينيان قلبي أمتاتي علماء بكينيا قلبي بنام بني واصل بنا كينيا يوجر جراتا تولا دين كينيا يا الله نوتي في جرو في جرينيان غلطا قوفتشا هر علماء كينيا تالي أنبيوتا دوبي جرا كينيان ربنا المسلما هرك جرا كينيان جرا رادا كينيا تهاجرون مالو كالإستقامة خدمة دين إسلاما يموتين إشارة في قفا يا رحمن لو كالإستقامة خدمة دين إسلاما يموتين إشارة في قفا يا رحمن لو كالإستقامة خدمة دين إسلاما علماء ورديا نرفو ورديا يورفه منا تمونفو جراتي غرقو أبي جدودفو جراجل وابدان حق ربين كفو نسرين كرا جراتي ملنون نفو جراتو أركا كبافنيو أكيفو إلهي جررانو فكبقفو إبليس انسف جني تكا جرالافو وانجرتي نابو إرقا يا رحمن نوكن استقاما خدمة دين إسلاما والله جرام الدين انجراتو بكام بيوتا جرا كنابتو جرام البيه غنمونتاتو يا نما علماء إسلاما تماتو كان جرا جنكر سفر كان يا كاتو يا نما همين يا مكا جراياتو فون علماء سميت نياتين جنباتو دنيا تفونتاتو يا دادو خاتما نوغن استقاما خدمة دين إسلاما علماء تبوت ربنا قانتاتو لبون كنيا فيدا علماء هتاتو والله جرام الجرنين انتاتو علمي ملي سباب دوغانا جنباتو بوها جرايم يمو أفنتاتو بيكا بيكون سيسا همما جراتو دكاني ننياتو وتوغمنو علماء نوغن استقاما خدمة دين إسلاما دركم نرى مسلمو تراجراتو علم دين إسلاما هكانو جباتو
فدرا بزنم يامانا بعددو بقلتو إسلاما لفا والقدتو علم دنيا ديني دقت منتاتو وحرفا لندني كرايو جباتو يوا بيني هلا نسين نرغتو حقي أمتاف رابسون كندائي هتاتو أما يرون داعين دردرن جباتو حقي دبته داف والله وانتاتو واتاتو ستاتو وهيت ملكامانو كني سيقاما وكدما دين إسلاما جدي جل ربي بعد عسري يسرا رقوق مبودا بلينا تجرا درقو توفتس بودا نودريرا مؤمنا بالدنيا فتنة توبرا قولي رب العلا بك يتقرى كن سنة ربي تدري إلى أرى فتنا كفني كأن مجرى كفني أتتفو سلفنا اندرى ربي ننتاسي سهنجرى تتفرى دبني دبسورا نجينا يا رحمن كن استقامة خدمة دين إسلاما دام سنرب قبو كنا ننقبابسي أما ربك يا كي سنب برقيسي وانا رمودنس وان باين قبسي وطول دبتهم يرون كي يقيسي يا ربك عمري أتنا فقيسي دبتو بنت عيوننا بمجيسي وننا مودسي إرادي قدمانو كن استقامة خدمة دين إسلاما سلا ربين كنيا دبتا منمو وانو تاني جروف وان سلا تامو وصور جنلو فبرفمو كتابا ميكتو تبها منمو حراب دام سيكيا أفت دابمو يو همرين جراني والارقونو لمو أقد واحدا وليادن نمو هم قولي ربي نبيك بجمو سلا سيينمو Gakabeng gungumanu kenne sigama khidma din islama sila dibdin kenya dubata menumu wanu tane jerro wan sila tamu oswar jinnenu fabarrefamu kitaba mekatu tabba aminumu harab tamsi kiya sitadabamu yawm rinjirane walarguno lamu أكدوا عيدا ولعدن نمو هم قولي ربي نبيك بجمو سلاسيين نمو غاكابين غنغمانو كني سيغاما خدمة دين إسلاما إموتيني شارمني في قفا يا رحمن كني سيغاما خدمة دين إسلاما إموتيني شارمني في قفا يا رحمن كن استقامة خدمة دين إسلاما الله الله رب العالمين الله رب العالمين موتي موت من كزال العالمين ستي بكان ورارمين موتي موت من كزال العالمين ستي بكان ورارمين الله رب العالمين الله رب العالمين موتي موت من كزال العالمين ستبقى ورارمي موتي موت من كزلالمي ستبقى ورارمي جلك بدو بيتي بسم الله ربي فارنكت يا إلهي إكرتي موت من كمرين ياي أرضه سماين زنبولتي كوني مكاك غاري سنان جلقبه توكي جمعكين فارسل اللبه نمنتي غرغرتي مال ددبه كراكي كبيسي كدناني صلي وسلم على المصطفى وأهلي وأصحابه الهنفا وندوان كرا النبي هردفا أقهو تفانا قفر رحمني الله رب العالمين الله رب العالمين الموتي موت من كيد العالمين ستبقى ورارمي موتي موت من كيد العالمين ستبقى ورارمي رحمني كيسان الراجراتو نبي كيكان دفرامتو أمة ساتيب قلبيباتو الراجراتو قيا فالكني الحمد لله قال النكيتي نبوفتي كرانا بيجيكيتي
حقيقة من أرجو مكيتي مخلوق كيتي سله اللاني رحمة نقول فضلك سرا قبتا كجنة وانمني سرا قبنو قبدار كجرا إندم نسيبرا وكجلاني الله الله رب العالمين الله الله رب العالمين الموت موت من كذا العالمين اتفاقن وارامي موت موت من كذا العالمين اتفاقن وارامي الله الله رب العالمين الموت موت من كذا العالمين نقوام كم نقواتني نوحكر سيسنا سرديني ركو كنيا سيكو فاتمنا سيكو بيكو جوسي تركفنا لودي سيزنبي قرقوتا كمنا ستبكنا نفرارمي الله أكبر يا ربي جبا الله أكبر يا ربي جبا هم نكي جبا دا مخلوق جبا كجالك بانت عظيم الله الله رب العالمين الله الله رب العالمين الموت موت من كذا العالمين اتفاقن وارامي موت موت من كذا العالمين اتفاقن وارامي نملتي كجيش تنجلتو نملتي نجابات تنسلفتو نملتي بليفت في الركضو اتنجباتو أمرين كليني يا الله ذنبي كن يلالني ديني دان نجوم نشارني نفسي يا شيطان نندالني الدنيا آخران فسارني أتنو دقي يا ربي كنيا هل كاني قيا ستياتينيا دينين كيولتو داوين كنيا إن شاء الله كنيا فضلك تيني الله الله رب العالمين الله الله رب العالمين الموت موت من كذا العالمين اتفاقن وارامي موت موت من كذا العالمين اتفاقن وارامي نتاسي ثم تول جالتو نمام ريرقم ربي لالتو كان كيرتي ولنبتو ولفرامتو بلماني بيكا ولا لا ولبنو قلتي كراها كيرتنو قجلتي حياة غاري كنسيفتي نباسي مچي قيتي ديني كنكي غيرتي والجالتو نمازي ججا والمتنفتو كان أمري رحمن والإنبادتو اتنجباتو أمري كليني الله الله رب العالمين الله الله رب العالمين الموت موت من كذا العالمين اتفاقن وارامي موت موت من كذا العالمين اتفاقن وارامي يا كنسيب جتا والمرارفتو كم بكبوه والإبلابتو الدنيا آخرة إن الركضو كنسي وهمتو كراهنداني يا الله قلبي كنيا نوتلجي توكيتو ما كرتي كجيجي ظلمت اللي رانو كولجي إفانو قلجي نخسارني نمني هلا كددها أولو قابتو كويرا بنامونولو دينك قدمونو فكجلو أكانو ابتلو دنيا والدين الله الله رب العالمين الله الله رب العالمين الموت موت من كذا العالمين اتفاقن وارامي موت موت من كذا العالمين اتفاقن وارامي هل كني قيا ستي ويوانا حرمات هركا كتيكنا نرحمتك كوف بربانا رب اغفر لنا انت رحيمي يا الله والنين سكدنو هاجان كينيا قدان ستمنو دين راتك سبات ركنو والنين كدنو كان قداني barumaan faallaan diini jabaata dhugaa jallisuu jedhe maraata yaa Allah nu tarjoomi sabata nu si qabaataan baaddannu dulmii Allahu Allah rabbal aalamiin Allahu Allah rabbal aalamiin
موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي جلان جلسان تي إماما طريقة إبليسات نواما أدب لسانك تقياما الدنيا دما كان سالبني ديني رب ما تسنونغه ملا نبي سارلوكاي غفانا كيدا قرارتاي ترى لكاي برس ظلمي إرغما غاري أردفنو كمنا يوم كرا برادي مدكمنا قولي ربي ديب رسولا كمنا كلام فالمنا كم تبدون فاني الله الله رب العالمين الله الله رب العالمين موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي أتلو ديسي يا ربي جبا مصيبة هم تو تركانو قبا نمني سترغة مال دبا إن شاء الله انجبا كتراكيتني كايوم بوري إسادة دبا فالله إسلاماتي نركا والكبا هنترو وارو بودين سانجبا كالربي دي جبهان انجبو إني أدوي ديني شريفة جازو داهي بلموتا كده مازو كندورين جلال فالو بازو نراها كاسو ربي قداني الله الله رب العالمين الله الله رب العالمين الموتي موت من كزلالمي اتفاقنا وارارمي موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي يا كان دين الإسلام تمتو يادو إن شاكين دنيا خيران زابدو جرين يساتو نمين غمدو وانمتو يادو لكن ساهجيني بوريا كيف نسا جلنا جلقبان فكاتا وانبلنا هنا فبودين نسا سلفنا يوم ركنا بيالماني نما من ربين دقومتو مان اللي كراميتين قومتو ربين فامدان نها جلومتو نها علومتو مؤمن توتاني الله الله رب العالمين الله الله رب العالمين الموتي موت من كزلالمي اتفاقنا وارارمي موتي موت من كزلالمي اتفاقنا وارارمي أبشر مكان مفدلرا دكان بودالي فتوجرا كلين سهمال الراججرا نولين جرا رب الحزاني الرسول نور ربهم كدنو صبر ثباتا كلو كنو ديني سارتي مالو مدنو أبصها كدنو هنگسني ربين كينيا مالك الجليلو قلتين سساملو كندنگا ساترغم فشوفيالو بوتين سانتلو هندگتني الله الله رب العالمين الله الله رب العالمين الموتي موت من كزلالمي اتفاقنا وارارمي موتي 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 موت من كزلالمي اتفاقنا وارارمي